مان چوانو ٿي مون مان هٿ ڪڍو، نه ته منهنجي رمونء کي خبر پوندو ته توهان سان اهڙو اشر ڪندو، جيئن بڙهيو ٻارن سان ڪري. اي ڪي بابا! اي مائي! ڪس تي گهوڙ گهمسان ڪتئي؟ جيڏا رميز آسين نه، ڏيک گهنسان اوڪون، ڏيک گهنسان. گهنا اوڪون، آء ميڏي پڇون. اي ڀڄو وري ڪاڏي ٿيون؟ گاهه کائو بابا، گاهه کائڻ لاء توهان کي وٺي آيو آهيان. ڪو کير وير ڏيو گهاٽو، کير ئي سڪي ويو اٿو. همت ڪيو، همت ڪيو. ها ائين، ائين. ها ڀٽاري، ائين پيٽ ڀري کاء. رمو! اڙي ڇورو ڪارو ۽ ڀيڻس ڀڄندو پيا اچن. رمو! اما، اما، اما! ها ها ڇوري، ڇوري، سائي پٽ، سائي پٽ. ڇا اما، اما؟ رمو، اسان جي ماء کي ڌاڙيل ٿي آ، اسان جي ماء بچائي ڏي. ڇا؟ چاچيء کي ڌاڙيل وٺي ويا؟ ڌاڙيلن کي منهنجي خبر ناهي. شايد ڌاڙيلن کان وسري ويو آ ته رمو ڪهڙي شيء آ. اڄ انهن ڌاڙيلن جا مان ڳڀا ڳڀا ڪري ڇڏيندس. انهن جون ٻانهون ٻڪرين کان ڪٽيندس. ائين وٺي تان چيري ڇڏيندوسان. ڪهڙي پاسي کڻي آڙي؟ هيڏانهن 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 وٺي ويس. جلدي وڃ. ٺيڪ آ. مان چوانو ٿي مون مان هٿ ڪڍو، نه ته اهڙا بڇڙا ٿيندؤ جو دنيا ڏسندؤ. بس ڪر رن، بس ڪر، هينئر تون اسان جي قبضي ۾ آهين. هي ڪي بابا، تيڏا رميز جنهن وقت آسين نه، ڏيک گهنسون مال. في الحال تون ئي ڪر، تيڏي چڱائي ائين چئي ته تون اسان ڪو به ملي ٺمڪا لڳا ڏکا، ٺمڪا. ٺمڪو لڳايو آ منهنجي جتي. ٺمڪو وري تنهنجي جتي لڳائيندي، لاهي ڏي مون کي ڏسان، ڏسان. لڳائي ڍمڪو لڳائي ڏسان هي ڇا آهي؟ هي ته چوري ئي ڪونه ٿي. مائي، توکي پنهنجي سويل جان ڇڏائڻي آ ته سردار کي توکي خوش ڪرڻو پوندو. ڍمڪو ڪري ڏيکار اسان کي. رمو، هلي آ جلدي، منهنجي عزت خطري ۾ اٿئي. اي ڪي بابا مائي اسان دا ٽائيم خراب نه ڪر مين جيئن تي ڪو آکي تو ٺمڪا لا مائي تو وڃڻ the ڪر وڃڻ the. خبردار اڙي هيڏي گستاخو توهان کي خبر ناهي توهان ڪنهن جي عزت ۾ هٿ وڌو آ اڙي توهان ولڻ فيملي جي عزت ۾ هٿ وڌو آ اڄ مان توهان جو اهڙو حشر ڪندس هي سڄي دنيا توهان جو حشر ڏسي عبرت حاصل ڪندي اچان ٿو.